ቻናላችንን ላይክ ሼር ኮሜንት ያርጋችሁ ከሐሙድ ቲቪ ጋር ቤተሰብ ይሁኑ አሉ አንድ ሰው አላህ ሁለት እጁን አንስቶ አላህን የለመነ እንደሆነ እነዛ ሁለት እጆችን ባዶ አድርጎ መመለስን አላህ ያፍራል አሉ ነብዩ አለይሂ ሰላም። ግን ይሄ ተቀባይነት ሊያገኝ የሚችለው ዱዓ ሽሩጦቹን ያሟላ ዱዓ መሆን አለበት። ዛሬ ሁላችንም ራሳችንን የፈተሽን እንደሆን ለምንድነው ዱዓ እለምናለሁ ነገር ግን የለመንኩት ሁላ ምላሽ አያገኝም ብለን ራሳችንን የጠየቅን እንደሆን ሩቃኒድ ምላሹ ሁላችም ጋር አለ። አውቆ የተኛ ቢቀሰቀስ አይሰማ እንዳሉት የሆነ እንደሆነ እንጂ ሁላችንም ችግራችንን እናውቃለን። الله يطبق. سلزي الاستقامة دعاءنا لزامنا حديث إمام الترمذي حديث حسن أن شهر بن حوشب رضي الله عنه قلت لأم سلمة يا أم المؤمنين شهر بن حوشب يبالو الصحابي رضي الله عنه لأم سلمة الكنيلا أم سلمة سماتشو هند بنت أبي أمية سماتشو سهيلنا النبي عليه الصلاة والسلام أن لأم سلمة القاتلة يا أم المؤمنين أنشئ مؤمنان الناتوي ما كان أكثر دعاء رسول الله صلى الله عليه وسلم إذا كان عندك ملكتنيا وأنشي هون زندي هون وندون أبزانيا ويساتشو دعاء من دنو استيني قرين اللواء قالت كان أكثر دعائه يا مقلب القلوب ثبت قلبي على دينك. نبي عليه الصلاة والسلام ملكتنيا أني زندي هون أندون أبزانيا أساتشو أمي لمنو تدعاء يا مقلب القلوب ثبت قلبي على دينك. أنت قلبات يعني قلبوچن قلباباج هونكو جيتاي قلبين أنت بمتفلقوا عبادة لاي أصنام ملو دعاء نبرالج. فقلت يا رسول الله ما أكثر دعائك يا مقلب القلوب. أنما أنت لك اندتيكين ولا أنم رسول تيكوا تلالج يا رسول الله أرسوه اللي نيقا بميونو بالساعات أبزتهم ملمنو الدعاء يا مقلب القلوب ثبت قلبي على دينك. أمي لو دعانو لمن دن يا رسول الله. قال رسولنا صلى الله عليه وسلم قال يا أم سلمة أم سلمة هوي إنه ليس آدمي إلا وقلبه بين أصبعين من أصابع الرحمن فمن شاء أقام ومن شاء أزاغ. أم سلمة هوي يتنيوم يعدام لجمال أنه قلب كالله بهونو هلت مال النطاتوچو مكاكلنا يالوت الله تعالى عليهم بلوال لسم يقبا ونامنا فمن شاء أقام يشاون مال النوسو الله سبحانه وتعالى براسو من قل يا صنوال ومن شاء أزاغ يشاون مسودق مو كمن قروا يا طموالا لزامنو هن الدعاء بزيتش ملمنو تدى نبي محمد عليه الصلاة والسلام يساچو أبزنياو دعائه كونه ملك تنيا تدرقو الله لساچو بآخرة من قال اندقب بالله يتاوك اندو يعني يتاوكو صالة يساچو دعاء كونه
ይሄ ከሆነ የኔና የናንተስ ዱዓ ከዚህ የበለጠ መሆን የለበትም ምን ሳምነን የምንኖርበት ዘመን አስፈሪ እኮ ነው ያኒ የምንፈተንበት የመፈተኛ አስባቦች የበዙበት ዘመን ላይ ነው እየኖርን ያለን በልበሌላ ሪዋያ ኡሙ ሰለማ ምን ትላለች آمنا بك وما جئت به فهل تخاف علينا إنيا بانت آمننا بملكتين إذا بمتاهو نقرم مالنا آمننا بنيا لا يتفرالنا كذبوالا قال نعم أو فرالوا النبي عليه السلام إنن يالو تنقلي سابوشنو تريني أننا ننتس إن القلوب بين أصبوعين من أصابع الرحمن يقلبها كيف شاء لذا يقول ربي جل وعلا اللهم من دني علم دعاء دن لمن ربنا يعني ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا لا تزغ قلوبنا الله ما لنك قلباچنن كا ቀጥተኛው መንገድ ከመራሃት በኋላ ታጥማት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ኢማሙ ኢብኑ ማጃህና ሌላ በዘገቡ ሐዲስ ምን ይላሉ اللهم إني أعوذ بك من الحور بعد الخور الله ሙሉ ካደረከኝ በኋላ እኔን መቀነስ ጎዶሎ ከማድረግ ባንተ ተጠበቃለሁ ይላል አላህ ይጠብቀን ሁላችንን ስለዚህ ሁሉም ዱዓ ማብዛት አለብን አላህ Subhanahu Wa Ta'ala በሱ መንገድ ላይ ጽናት እንዲሰጠን ሌላው የመጨረሻው መቼም የመጨረሻ አይደለም ብዙ መርካታ ነው ሰዓት የለንም البعد من قرناء السوء መጥፎ ጓደኛ ከሚባሉ ሰዎች መራቅ የሰው ልጅ በተፈጥሮ ውሎን ይመስላል ከመልካም የዋለ እንደሆን መልካሙ ይስበዋል ከመልካም ያልሆነ ቦታ መጥፎ ቦታ የዋለ እንደሆን መጥፎ ይስበዋል አይደለም የሰው ልጅ ከሰው ልጅ ጋር ውሎ ያ ሰው ያለውን አህዋል መቀበል አይደለም የሰው ልጅ በተፈጥሮ ከእንስሳ ጋር እንኳን የዋለ እንደሆን የዛን እንስሳ ጠቢዓ መውረሱ አይቀርም እኔ አይደለም ነብዩና አለይሂ ሰላቱ ወሰለም ያሉት ኢማም ቡኻሪ ከአቢ ሁረይራ በዘገቡት ሐዲስ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ምን አሉ والكبر والخيلاء مكررات علو مالت راس مكوفس في أهل الخيل والإبل بجمل جملنا اندزيهم فرس أدان بهونو سوّج جستن يعلو إيه بحري على النبي عليه الصلاة والسلام والسكينة في أهل الغنم السمالة مرقاقات دقمو في يلعقاش بونو الرنيا بونو سوّج جستن يعلو النبي عليه الصلاة والسلام علماء الإسلام رحمة الله عليهم يالوت يهدوتن يتيالوتن الله يتبقايشو بزيد حديث لا يراسايشون تنتناسي ستو قملنا فرس طباقي قرنينات ኩራት የሚላበሱበት ምክንያት ይሄንን ባህሪ የወረሱት ከነዚህ እንስሳቶች ግመልም ፈረስም ካያችሁ እንደሆነ የራሳቸው ሆነ ባህሪ አላቸው አላህ ይሰጣቸው አይደል ስለዚህ አይደል የሰው ልጅ እንኳን ከሰው ልጅ ጋር ውሎ አይደለም ከእንስሳ ጋር እንኳን ይዋለ እንደሆነ የዛን ነገር ጠቢዓ መውረሱ የማይቀር ስለዚህ እንደ ሙስሊም እኛ ሁሌም
ረመዳንም ይሁን በተለይ ከረመዳን በኋላ እኔ ያለኝ ጓደኛ ከአላህ መንገድ የሚያርቀኝ ከመስጂድ የሚያርቀኝ መጥፎን መልካም አድርጎ የሚያሳየኝ መልካሙን መጥፎ አድርጎ የሚቀርጽልኝ እንደዛ አይነት ጓደኛ ካለኝ አሁን ጊዜው ሳይርቅ ልርቀው ግድ ይለኛል በአኺራ ሳልጸጸትበት በፊት ለምን እንደዚህ አይነት ጓደኛ ያለው ሰው አኺራ ላይ እንደሚጸጸት አላህ Subhanahu Wa Ta'ala በቁርአኑ ሲነግረን يا ويلتى ليتني لم اتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا من يكلين ጓደኛ አድርጌ ዱንያ ላይ እየተከለከልኩ ማለት ነው ጓደኛ አድርጌ ባልያስኩት ለምን لقد أضلني عن الذكر بعد إذ جاءني يا الله قرآن النبي استمروا ود الله የሚያቀርበኝ ለጀነት የሚያበቃኝ ነገር ከመጣልኝ በኋላ እንዳልከተለው ምን አረገኝ አዘናጋኝ ስለዚህ በዱንያም በአኺራም መጥፎ ጓደኛ መዘዝ ነው በለኻቲማክ መጥፋትም ሰበብ ነው ما يعني إمام بخارينا إمام مسلم حديث أبي هريرة والنجبوت النبي عليه الصلاة والسلام أقوتاچو أبو طالب يمطار بقبوب بالساعات نبيهم أقوتاچو يموتمون سياوقو متو قن سيمتو أبو طالب زند ولا سوش نبرو أبو جهل فرعون هذه الأمة يزي أمة فرعون يتبالي الناوى عبد الله بن أبي أمية بن مغيرة النزي ولدتو قدمو متو يعني مالنا أبو طالب زندق وجبلوه نبيهم عليه الصلاة والسلام أبو طالب زندق أقابله وكجبله من علو يا عمي قل لا إله إلا الله كلمة أحاج لك بها عند الله أقوتي هوي باهيوت زمن ياله أهم بالله بتوني تاسات يعني سات قبا كقولني من كان أمنتي بات تقبلم بزو نجار عدل قهلينيان أجزهلين يعني أبو طالب للنبي زندق ومبزو نجرني هذا الرجل هذا اللي سبحان الله الله يوفق اسلمنا كلالي مسلال هذا الله والله كلال هذا سلال نبتنا كلال والله يأمنتو بالبي سلارجنو كلال جن كلال هذا أبو طالب نبيو ملكتين يامونا تشون يوكال بحقن يزون دمت يوكالو كل النجر يوكالو كن اسلمنا مقبل الشال اني نجا اتشن بلوال بي ممواقتبتن اتشن قال بچا بللي لا اله الا الله نجا بلوال بي مدمواقتله لمن عند سيموت طار وسط مالنا كدرس بوالا لا اله الا الله يا لندوم الله لا اله الا الله عندما يقبلوا نبيون يستمروا كن الزيغا نبي عليه الصلاة والسلام لأبو طالب بتأم كمرارات يتنسى ياللبت بوتا بيلوم من كان تقباينت ما اسقن بيونم قن نقبلوا البيه اندم وقت الله اتشن بتشابل اللي نيالو أبو جهلنا عبد الله بن أبي أمية الزاوكوش بلوال الشيطان شو ما منتوش أترغب عن ملة عبد المطلب يا أبا طالب أترغب عن ملة عبد المطلب أبا طالب إنه اللاهيوت ستنور قيته بأبات أمنة الله أهون محمد لاله بزي ساعات مال النو يا أقو يا أباتهن عبد المطلب من قال لك مموت تفلقا لا تطيفوا الله نبيهم بليلو تال الناس مهن بليلو تال يمجرشا استنفاساتشو يا أبو طالب هو على ملة عبد المطلب
أبا طالب يمجرشا منقدو يا عبد المطلب يا أباتو يكفر منقنو وأبى أن يقول لا إله إلا الله لا إله إلا الله مالتنم أنبيالو نبي بتام نبرا ياسكفاج مهرتنم من دم تأيكم قال قبو نقرقن الله سبحانه وتعالى من علاجه إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء محمد يشاهن سو يفلك ياكل بتوداهم قدتنياهم من قد ممرات هتشلم قدتنياهم من قد ممرات منچلو እኛ ብቻ ነን ይላል አላህ ስለምናው ስላለነው ቀላል የእምነቱ ባለቤት ባንሆን ከባድ እንደሆነ ይገባን ነበር አላህን ሳንፈልግ በራሱ ጊዜ መርጦ እንደሰጠን ሁላ በዛ ላይ ጸንተን በዛ ላይ ሞተን በዛ ላይ ከምንገናኝ አላህ Subhanahu Wa Ta'ala ያደርገን ስለዚህ ኸዋኒ መጥፎ ጓደኛ መቼም እዚህ መስጂድ የሚመጣ ሰው አልহামዱሊላህ መጥፎ ጓደኛ ያለው የለም ውጭ ያሉ ሙስሊም ወንድሞቻችንን በረመዳንም ይሁን ከረመዳን ውጪ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት መምጣት ያልቻሉትን ትልቁ ሰበብ ሆኖ እንቅፋት የሆነባቸው አላወቁትም እንጂ ጓደኛ የሚሉት ነገር ነው لمن عمر بن الخطاب من يلالو سلمتفو قادينيا سيناغرو لا تمشي مع الفاجر فيعلمك من فجوره عند مدفن كميسرا سوغا عتيد يا ميسرا مدفن نجر يستمره مچم مدفو قادينيا يالو سو راسي ودكبتن مدفو نجر وينم قادينياون وسدو يتعلبتن مدفو نجر يكلاكللታል እንዴ عند عربوች የሚሏት አባባል አለች ألقاه في اليم مكفوفا وقال له إياك أن تبتل بالماء ጓደኛውን ሁለት እጅሩን አስሮ ማለት ነው ውሃ ውስጥ ወርውሮት ከዛን ተጠንቀቅ የውሃው ልብስህን እንዳያረጥብ ሰውየው እኮ ቀድሞ ውሃ ውስጥ ነው ያለው አይደል እንዴ የተጨማለቀ ነው በኋላ ውሃ ውስጥ ከገቡ በኋላ አያርጥበኝ ማለት ነገር አለ እንዴ ስለዚህ ኢንሻአላህ ተዓላ اخواني አላህ Subhanahu Wa Ta'ala ሁላችንንም መልካሙን ይግጠመን استقامውን ይስጠን አላህ Subhanahu Wa Ta'ala የከበደውን ያቅልልልን የራቀውን አላህ Subhanahu Wa Ta'ala ያቅልልልን ሁላችንንም ጽናቱን ይስጠን هذا وبالله التوفيق صلى الله على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين